میرے آقا کے جو چاہنے والے ہوں گے ان کی قبروں میں اجالے ہی اجالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے۔ کرم کی بھیک ملے خیرات بنتی ہے، حضور آپ نوازیں تو بات بنتی ہے۔ ملے جو اذن ثنا کا تو لفظ ملتے ہیں، جو ہو حضور کی مرضی تو نعت بنتی ہے، جو ہو حضور کی مرضی تو نعت بنتی ہے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اعلیٰ حضرت امام اہل سنت میں کلام پڑھنے جا رہا ہوں، اور چونکہ اعلیٰ حضرت کا کلام مشکل بھی ہے، آپ نے صرف آقا آقا کی صدا جو ہے یہ لگانی ہے، کیونکہ آج ہم اپنے آقا کا ہی میلاد منانے ہیں، سرکار کو یاد کرنے ہیں، تو آقا کا کوئی زبان خاموش نہ رہے، لاجپال آقا کو یاد کرنا ہے۔ تو اس لیے اعلیٰ حضرت کا کلام بھی ساتھ ساتھ سنیں گے، بلند آواز سے آپ نے کہنا ہے آقا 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 آقا، سب کہیے آقا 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 آقا، آئے مدنی آقا، آئے مدنی آقا، زمین و زمان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، آقا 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 آقا۔ اور میرے اعلیٰ حضرت کا عشق دیکھیں کیا لکھتے ہیں، کمال کیا، فرماتے ہیں دہن میں زبان تمہارے لیے آقا، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے،
यहाँ तुम्हारे लिए, हवाएं यहाँ तुम्हारे लिए, उठे भी वहाँ तुम्हारे लिए। आका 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 बोलो आका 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 आका। मैंने वैसे अभी अभी आपको कहना है, पढ़ना तो मैंने काफ़ी है, काफ़ी मुझे टाइम दिया है पढ़ने के लिए, तो बार बार मैं नहीं कहूँगा आपको, लेकिन शर्माना नहीं चाहिए सरकार का जिक्र करते हुए, झिझकना नहीं चाहिए। अगर सरकार का जिक्र करते हुए शर्म आए तो फिर सबसे पहले मुझे है जो मैं करने आया हूँ। अभी मुफ्ती साहब आएंगे, सरकार की शान बयान करेंगे, इसमें शर्माने वाली कोई नहीं बात, क्योंकि वहाँ पे आवाज़ें नहीं देखी जाती, दिल देखा जाता है। खुदा की कसम उठा के कह रहा हूँ, अगर किसी का कहना सरकार की बारगाह में कबूल हो गया, किसी का जिक्र कबूल हो गया, उसके सदके सब का बेड़ा पार हो गया। पता नहीं है, इसलिए बुलंद आवाज से हो सके तो आंखों को बंद कर दे, मुझे देखने की कोई फजीलत नहीं। आका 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 प्यारे आका आका सोने आका आका। तुम्हारी चमक तुम्हारी दमक, तुम्हारी चमक तुम्हारी दमक, तुम्हारी झलक तुम्हारी महक, ज़मीन व फलक ज़मीन व फलक, समा को सबक में से का निशान तुम्हारे लिए। आका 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 ताजदार खत्म नबूवत। अब दोनों हाथों को उठा के, अब किसी ने खामोश नहीं रहना, क्योंकि हमारे अकीदे की बात हो रही है। ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद, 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 खत्म नबूवत खत्म नबूवत खत्म नबूवत जिंदाबाद, खत्म नबूवत खत्म नबूवत खत्म नबूवत जिंदाबाद। आका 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 आका। जिना में चमन चमन में समन, जिना में चमन चमन में समन, समन में फबन फबन में दुल्हन, सिज़ाए बिहन पे ऐसे बिदन, ये अमन व अमा तुम्हारे लिए। आका का आका आका आका। बड़ी ऊंची हस्ती का कलाम पढ़ा हूँ। उलमा फरमाते हैं कलामुल इमाम इमामुल कलाम, जो इमाम का कलाम होता है वो कलामों का इमाम होता है। तो इमाम का ये कलाम है, किसी नत्थू खैरे का कलाम नहीं है। मिलकर कहें आका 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 आका। और मेरे आला हज़रत फरमाते हैं इशारे से चाँद चीर दिया, इशारे से चाँद चीर दिया, छुपे हुए खुर को फेर दिया, इशारे से चाँद चीर दिया, छुपे हुए खुर को फेर दिया, गए हुए दिन को असर किया, ये ताबो तवा
تمہارے لیے آقا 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 سرکار کی آمد سرکار کی آمد دیدار کی آمد سونے کی آمد مرحبا جنہوں نے ہاتھ ابھی تک نہیں اٹھائے اللہ پاک ان کے یہ ہاتھ قیامت تک جب تک ان کی زندگی ہے سلامت رکھے ہم نے کسی سیاسی بندے کے لیے ہاتھ نہیں اٹھانے لوگ تو جانے دے دیتے ہیں اپنے لیڈروں کے پیچھے یہ تو سرکار کی آقا کی بات ہو رہی ہے ہاتھوں کو اٹھا کے کہیں سرکار کی آمد مرحبا دیدار کی آمد مرحبا سونے کی آمد مرحبا پیارے کی آمد مرحبا سونے کی آمد مرحبا پیارے کی آمد مرحبا مکی کی آمد مدنی کی آمد سونے کی آمد پیارے کی آمد مرحبا آقا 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 سرکار کی بارگاہ میں آلہ حضرت کیا تمنا کس خواہش کا اظہار کرتے ہیں کہ صبا وہ چلے کہ باغ پھلے صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بلے دیوا کے تلے سنا میں کھلے رضا کی زبان تمہارے لیے آقا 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 تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد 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 ختم نبوت ختم نبوت ختم نبوت باد ختم نبوت ختم نبوت ختم نبوت زندہ باد آقا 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 میلاد بنایا کر تینو رنگ لگ جاون گے میلاد بنایا کر تینو رنگ لگ جاون گے گیتا کدے گیتا کدے گیتا کدے گایا کر تینو رنگ لگ جاون گے سرکار دے لنگر وچ میلاد بنایا کر تینو رنگ لگ جاون گے میلاد بنایا کر تینو رنگ لگ جاون گے گیتا کد گایا کر تینو رنگ لگ جاون گے سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے سرکار دے لنگر وچ رب رکھیاں شفاواں نے رج رج کے تو کھایا کر تینو رنگ لگ جاون گے رج رج کے تو کھایا کر تینو رنگ لگ جاون گے میلاد بنایا کر تینو رنگ لگ جاون گے
میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے سونا نام محمد دا ساڈی اکھیاں دا چانن سونا نام محمد دا ساڈی اکھیاں دا چانن چم اکھیاں نو لایا کر تینو رنگ لگ جاون گے چم اکھیاں نو لایا کر تینو رنگ لگ جاون گے سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد مرحبا داتا کی آمد مرحبا سونے کی آمد مرحبا میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے سن شان علی مولا خیبر پیا کم دائے سن شان علی مولا خیبر پیا کم دائے نعرہ حیدر لایا کر تینو رنگ لگ جاون گے نعرہ حیدر لایا کر تینو رنگ لگ جاون گے نعرہ حیدری حیدری نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدر لایا کر تینو رنگ لگ جاون گے ہر صحابی نبی جنتی سارے سارے منن والے الحمدللہ ہر صحابی نبی جنتی جنتی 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 نعرہ حیدر لایا کر تینو رنگ لگ جاون گے کربل دے کاری نے چڑھنے زیتے دسیا کربل دے کاری نے چڑھنے زیتے دسیا پتہ کی دسیا جی انج رب نو منایا کر تینو رنگ لگ جاون گے انج رب نو منایا کر تینو رنگ لگ جاون گے سرکار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا دلدار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا داتا کی آمد مرحبا ذرا زور سے بولو مرحبا ذرا زور سے بولو مرحبا ذرا گج وج کے بولو گج وج کے بولو مرحبا میلاد منایا کر تینو رنگ لگ جاون گے ایک حکم آیا فرمائش انشاءاللہ وقت ہوا یہ بھی میں پڑھوں گا آئیے کلام ہم سننے کی سعادت حاصل کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو اللہ پاک نے دونوں شانیں دونوں صفتیں عطا فرمائی ہیں
سرکار نور بھی ہیں اور سرکار بشر بھی. بشر ایسے ہیں کہ بے مثل بشر، خیر البشر ہے، آپ جیسا اور دوسرا کوئی نہیں، بلکہ نبیوں میں آپ جیسا کوئی نہیں. اور نور ایسے ہیں کہ بے مثل نور ہے. تو آئیے میں چند ایک شعر آپ کی گوش گزار کرتا ہوں، بڑا پیارا کلام ہے. آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. آقا نو جو نور نہ منے سمجھو من دا آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. اپنے جیا جیڑا آنکھیں اونوں ساڑا لگدا اللہ پاک آپ کو برکتیں عطا فرمائے. اپنے جیا جیڑا آنکھیں اونوں ساڑا لگدا کچھ بھی نہیں. آقا نو جو نور نہ منے سمجھو من دا کچھ بھی نہیں. شاعر نے پیغام دیتا ہے اگر سمجھ جاؤں. اے وے اے در او در پھرنے پلے بن لے گل میری. اے وے اے در او در پھرنے پلے بن لے گل میری. آقا چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی نہیں. آقا دا در چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی نہیں. اور میرے امام نے کمال کر دیا. علامہ مزمل صاحب ذرا غور فرمائیے گا، اعلیٰ حضرت نے کیا کمال فرمایا. آقا دا در چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی نہیں. اور اعلیٰ حضرت فرماتے ہیں جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں. آقا دا در چھڑ کے چلیا تینوں لبنا کچھ بھی نہیں. اب اعلیٰ حضرت کا کلام بھی ساتھ ساتھ چلے گا. اعلیٰ حضرت فرماتے ہیں باخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر. جو وہاں سے ہو یہی آکے ہو، جو یہاں نہیں تو وہاں نہیں. آقا دا در چھڑ کے چلیا تینوں لبنا ایک باری پھر تینوں لبنا. عشق حضور دا جن نے اپنے دل دے وچ سمایا
جنہیں نہیں بسایا عشق حضور دا جنہیں اپنے دل دے وچ بسایا یہ تے او دی گل ہوئی ہے جنہیں سرکار نال عشق نہیں کیتا تے جنہیں کیتا ہے انہوں کی لبے ہے انہوں پھر دنیا تے اے مقام لبے ہے کہ او یادگار دا مینار پاکستان دا میدان جڑا آج تائیں کسے کو پڑھا نہیں ہویا جی جنہیں پھر عشق اپنے دل وچ بسایا تے نال پھر سرکار دے عشق دی دولت نو ونڈیا بھی ہے پھر اللہ مقام دنیا دے کے دیتا ہے کہ اوتھے تیل تران دی پھر جگہ جنازے وچ پتہ ہی نہیں اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی علماء اہل سنت تشریف تو شاعر نے آکھیا جنہیں تے دل وچ بسایا تے پھر او تے تسی دنیا دے ویکھ لیا تے جنہیں نہیں بسایا پھر او دا حال کی ہویا ہے شعر سنو عشق حضور دا جنہیں اپنے دل دے وچ بسایا نہیں دنیا اتے اس بندے نے یارو کھٹیا کچھ بھی نہیں دنیا اتے اس بندے نے یارو کھٹیا کچھ بھی نہیں علامہ صاحب تشریف لے آئے ہیں صرف آپ جو بھائی نے حکم دیا تھا چلیں میں برکت کے لیے دو اشعار پڑھ صلی اللہ علیہ نعمتیں بانٹتا جسانت ذیشان گیا سبحان اللہ کہہ رہے ہیں آلات کا کلام علی نعمتیں بانٹتا جسانت وہ ذیشان گیا ساتھ ہی منشی رحمت کا قلمداد گیا جو منگتا نہیں ہونے دیتے ان کا منگتا اور بابا جی فرما اپنا یہ شعر زندگی میں پڑھتے تھے اللہ کا پڑھنے لگا ہوں یہ تو میں نے آپ کو ذرا یاد کرایا انہیں مانا انہیں جانا میں دنیا سے مسلمان گیا للہ الحمد اور میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی پردہ پوشی میرے جرموں کا تمام
مدینے پہنچے تم نہیں چل